السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز مان آهيان خديجه فاطمه نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي ناظرين قاضي احمد کان ساحل لاکو جي رپورٽ موجب پريس ڪلب قاضي احمد جي اڳوڻي جنرل سيڪريٽري ۽ پي پي اڳواڻ ڊاڪٽر عبدالعزيز کوسو کي سنڌ پارا ونيٽري اسٽاف ايسوسيئيشن جو چيئرمين چونڊجڻ تي سندن دوستن پاران پيپلز پارٽي تعلقه آفيس تي سندس مان ۾ پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ پي پي تعلقي قاضي احمد جي صدر عبدالنبي جمالي، سابق ضلعي ڪونسل ميمبر مير عمران جمالي، بهار خان مري، رئيس علي رضا ڏاهري، فقير غلام نبي زرداري بوسڪي جو پٽڪو پارايو ۽ ڪامريڊ رحيم کوسو، امداد رحيم کوسو، سيد صدام حسين شاهه شيرازي، فقير غلام نبي زرداري، عبدالحميد زرداري، عبدالحميد ڏاهري، رئيس ڪمال خان جتوئي، محمد رمضان راهو، نديم وٽو وڏيرو، نبي بخش مانيجو، نزاڪت بالادي سميت وڏي انگ ۾ تعلقه سٽي ۽ يونين ڪائونسلن جي عهديدارن سميت مٽن مائٽن سنڌ جي سوکڙي اجرڪ نوٽن ۽ گلابن جي گلن جا هار پرائي وڌايون.